ذکر پاک دا آغاز کراں۔ او وانگ احمد، او وانگ احمد امین ہوسی۔ او وانگ احمد امین ہوسی، تے اے تاں کہیں کوں یقین ہوسی۔ او وانگ احمد امین ہوسی، تے اے تاں کہیں کوں یقین ہوسی۔ ہک جیندا اکبر رسول جیسا، او آپ کتنا حسین ہوسی۔ نعرہ حیدری۔ جیو، ماشاءاللہ۔ بسم اللہ۔ او وانگ احمد امین ہوسی، تے اے تاں کہیں کوں یقین ہوسی۔ ہے جیندا اکبر رسول جیسا، او آپ کتنا حسین ہوسی۔ واہ واہ، بسم اللہ، بسم اللہ۔ آواز بتا۔ صلوات ایسی پڑھو کہ دل خوش ہو ونڄے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جیو۔ 10 شعبان 42 ہجری، میں انتظار نہیں کریندا، براہ راست میں مجلس شروع کر ݙتی۔ بسم اللہ۔ کہ بزرگاں دا حکم ہے اور میری اپݨی بھی خواہش ہوندی ہے کہ مفصل پڑھاں اور مکمل پڑھاں۔ تو سارے اجازت ݙیندے پئے ہو؟ بسم اللہ۔ 10 شعبان 42 ہجری، پاک زہرا دی پاک نونہہ، میری پاک سیݨ ام لیلیٰ دی پاک آغوش اچ حسن دے نایاب موتی حضرت علی اکبر دی آمد ہوئی۔ کیا بات، کیا بات۔ قدردان لوگ، معاف کرو۔ تیرے سمجھݨ دا سفر۔ میکوں صلہ مل ڳیا، امام زمانہ تیرے تے راضی ہو۔ قبلہ، پاک زہرا دے ویڑھے اچ، ٹھیک ہے، بہت بڑی خوشی ہے۔ ڳل بسم اللہ۔ ایکوں زیادہ تاں نہیں ہوندے۔ بسم اللہ۔ لوگاں نے مبارکاں ݙتیاں اور زہرا دے لال نے ہم شکل پیغمبر فرزند دی آمد دی خوشی، سکہ رائج الوقت، مال و دولت، سونا چاندی، روپیہ پیسہ، لوگاں نوں صدقہ و خیرات کیتا، دان کیتا، انعام و اکرام کیتا۔ واہ، بسم اللہ، بسم اللہ، کیا بات۔ خوش آمد نہیں۔ بسم اللہ۔ میں مطمئن ہو ڳیا، امام زمانہ تیرے تے راضی ہو۔ میکوں میری محنت دا صلہ ملدا پیا۔ بسم اللہ۔ قبلہ، بے شمار حضرت علی اکبر دی۔ اڄ میں قبلہ صاحب، چاچا غلام عباس، چاچا قادر، اڄ میں سیداں توں خیرات پندا پیاں۔ کیڑھی؟ کہ اڄ میں فضائل اچ مسائل پڑھاں، مسائل اچ فضائل پڑھاں۔ انمول آنسو ہوندے، انمول موتی ہوندے، او آنسو۔ انمول گوہر ہوندے، او آنسو جیڑھا فضائل اچ آوے۔ بلکہ میں حقیر دی رائے مطابق اصل اچ معرفت والا آنسو ہوندا ہی اوہے جیڑھا فضائل سݨ کے آوے۔ واہ واہ، بسم اللہ۔ میں کوشش کریساں کہ فضائل اچ مسائل پڑھاں، مسائل اچ فضائل پڑھاں۔ قبلہ، سوہݨے پتر دی آمد دی خوشی وچ میرے سردار نے کئی غلام آزاد کیتے اور کئی کنیزاں آزاد کیتے۔ کئی زہرا دیاں نونہاں تے دھیاں وارو وار حضرت علی اکبر دی آمد دی مبارک ݙیندیاں رہیاں اور حسب مراتب اپݨے اپݨے درجے دے مطابق میرے سردار انہاں نوں انعام و اکرام اور دان کریندے رہے۔ ݙیکھسو میرے پاسے۔ بسم اللہ، بسم اللہ۔ آخر تے آیا اس بی بی the وارا، جیں ساری زندگی کہیں توں کوئی چیز منگی نہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ حاضر ہو، حاضر ہو۔ جیو، جیو۔ امام زمانہ تے راضی ہو۔ امام زمانہ دے حبداراں شامل ہوئے۔ ٻہوں سوہݨا استقبال کیتے۔ بی بی اوں مقام تے آئی ہے، جیں جاہ تے میرے سردار حسین علیہ السلام او اس شہزادے دی پاک ماں تشریف فرما ہے۔ میں کوشش کریندا ادب نال پڑھاں، اشارے نال پڑھاں۔ بی بی نے ادب دا سر جھکایا، عرض کیتا، حسین ویر تے میری بھرڄائی لیلیٰ، خالق کائنات نے تہاکوں ہم شکل پیغمبر فرزند عطا کیتا ہے۔ مبارک ہونے۔ توجہ، منظر ذہن اچ رکھݨے۔ بی بی نے، بسم اللہ، بسم اللہ، کیا بات ہے۔ مبارک ہونے، خالق کائنات نے تہاکوں اللہ دے رسول دیاں شکلاں والا پتر عطا کیتا۔ مبارک ہونے۔ بی بی نے ݙتی ہے نا مبارک، کیا بات، تیرے سݨݨ تے سمجھݨ دا صدقے۔ بی بی نے ݙتی ہے نا مبارک، تے سردار حسین علیہ السلام نے جناب اکبر دی ماں دے پاسے ݙٹھے۔ فرمایا، بی بی، مدینے دے تمام لوگ ہن، کمیاں کاریاں ہن، حتیٰ کہ پاک زہرا دیاں نونہاں تے دھیاں ہن۔ حسب مراتب میں انعام و اکرام، اعزازات تے دان کیتے، لیکن میری اس بھیݨ نوں انعام و اکرام تے دان تیں کرݨے۔ توجہ، جیڑھے لفظاں دی محنت سݨدے ہو، بات فرمیندن، متاں سمجھیں، میری ڳالھ سمجھ تاں آندی پئی؟ فرمیندن، متاں سمجھیں میں بادشاہ دی دھی ہاں، چونکہ بادشاہ دی دھی ہے نا بی بی۔ متاں سمجھیں میں بادشاہ دی دھی ہاں، اگر توں بادشاہ دی دھی ہیں تاں غریب میری بھیݨ ہی کوئی نہیں۔ علی و بتول دی دھی ہے، جعفر طیار جیسے رئیس اعظم دی نونہہ ہے۔ نالے یاد رکھ، میری بھیݨ نوں دنیاوی کسے چیز دی ضرورت نہیں۔ وت ݙیوݨے انعام تیں۔ وت فرمیندن، تیری اتنی مشکل، جناب لیلیٰ نوں پئے فرمیندن، تیری اتنی مشکل میں ضرور حل کر ݙیواں، اتنی مشکل تیری میں ضرور آسان کر ݙینداں کہ اپݨے گھر اچوں، لفظاں دی محنت نال پیار، فرمیندن، اپݨے گھر اچوں جیڑھی چیز سب توں پیاری ہووی، میری بھیݨ دے حوالے چا کر۔ کیا صدقے، صدقے۔ جی، جی، جی۔ جݙاں سردار نے ڳالھ کیتی، بی بی نے اپݨے پورے گھر تے دید کیتی، انشاءاللہ میں سمجھا گھناں۔ اپݨے پورے گھر تے دید کیتی، ݙیہداں، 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 بی بی دیاں پاک نظراں جھولی چا رکھی۔ ہا ہا، کیا بات ہے۔ قدیم سݨا نہ ݙیو، معرفت نہ ݙیو، قدردان لوگ۔ ݙوجھی دفعہ بی بی نے اپݨے پورے گھر دا طواف کیتا۔ بزرگ فرمیندن، ݙوجھی دفعہ وی بی بی دیاں نظراں حضرت علی اکبر دے چن چہرے تے ونڄ رکیاں۔ صدقے۔ جݙاں تریجھی دفعہ بی بی دیاں پاک نگاہواں اپݨے خوبصورت حسین و جمیل پتر دے چہرے تے رکیاں، بسم اللہ پڑھ کے پتر نوں چایا، ہاں نال لایا، منہ چما، وت جناب سیدہ دی چادر تطہیر دی وارث دھی دے پاسے ݙیکھ کے عرض کیتا، زہرا دی دھی، اس اکبر توں زیادہ قیمتی چیز تہاݙی کنیز دے کول ہور تاں موجود کوئی نہیں۔ بسم اللہ۔ مل ڳیا، دان عطا ہو ڳیا۔ بی بی پتر نوں چا کے اپݨی ساوری حویلی وچ آ ڳئی۔ میرا ایہ جملہ ذہن وچ رکھݨا ہے۔ وت اتھائیوں میں ہک ربط ہور شروع کریساں، لیکن فی الحال میرا ایہ جملہ ذہن وچ رکھݨا ہے۔ بی بی جناب اکبر نوں چا کے، 10 شعبان دا دن نہیں، 2 دن بعد بی بی نوں مبارک دے عوضے حضرت علی اکبر ملے۔ بی بی جناب اکبر نوں چا کے، ݙیکھݨا میرے پاسے، امام زمانہ تہاݙے تے راضی ہو، تہاݙی ایک خلوص، پرخلوص اہتمام منظور و قبول ہو۔ اپݨی ساوری حویلی وچ گھن آئی۔ ساوری حویلی وچ جݙاں بی بی گھن آئی، اس وقت بی بی نے اپݨی خوشی دا اظہار کیتا۔ اسے طرح بھرا دی طرح لوگاں نوں انعام و اکرام ݙتے، صدقہ و خیرات کیتا، غلام آزاد کیتے، مکمل اپݨی خوشی دا اظہار کیتا، وت اپݨی قسمت تے ناز کیتا۔ ساری محنت میں انہاں دو مسدساں واسطے کیتی ہے، جیڑھیاں میں ہݨ جناب دی نذر کرݨی۔ اپݨی لوکاں نوں دان کیتا، انعام اکرام ݙتے، صدقہ و خیرات کیتا۔ وت بی بی نے آپݨی قسمت تے ناز کیتا۔ ݙیکھݨا میرے پاسے، صرف توں منظر ذہن اچ رکھ۔ وت سائیں آ مہربانی کریسن، اے اتنے لجپال ہن، اتنے کریم ہن، اس در دا سائل کدی خالی ولے ہی نہیں۔ منگݨ دا ݙا، انہاں نوں خالی ولاوݨ دا ݙا ہی نہیں آندا۔ مولا تیرے ٻچاں نوں عمراں حیاتی آلے فرزند عطا فرماوے۔ ہمیشہ ایہا ذکر نصیب ہووی جناب حضرت علی اکبر دا صدقہ۔ ہے اجازت، منظر ذہن اچ ہے؟ آپݨی قسمت تے، آپݨے مقدر تے بی بی نے حضرت علی اکبر نوں حاصل کرݨ دے بعد آپݨے مقدر تے قبلہ صاحب ناز کیتا۔ کیویں؟ حضرت علی اکبر نوں چایا، ہاں نال لایا، منہ چما، وت پاسے آسمان تے ݙیکھ کے بی بی آہدی ہے، میرے مقدر کی ساعتوں میں یہ دن سہانا ملا ہے مجھ کو۔ واہ واہ، کیا بات ہے، بسم اللہ۔ قدردان لوگ، بسم اللہ۔ شاعرانہ ذوق رکھݨ والے لوگاں توں خصوصی توجہ منگساں۔ کیا بات ہے۔ انشاءاللہ سمجھ ہر بندے نوں آسی۔ بسم اللہ۔ ݙیکھݨا میرے پاسے، صرف توجہ شرط ہے۔ آپݨے مقدر تے ناز پئی کریندی بی بی۔ بی بی آہدی ہے، میرے مقدر کی ساعتوں میں یہ دن سہانا ملا ہے مجھ کو، میرے مقدر کی ساعتوں میں یہ دن سہانا ملا ہے مجھ کو، اور میں جتنے سجدے کروں وہ کم ہے، خدا سے کیا نہ ملا ہے مجھ کو۔ واہ واہ، کیا بات، بسم اللہ۔ اوئے لے، بسم اللہ۔ میں جتنے سجدے کروں وہ کم ہے، خدا سے کیا نہ ملا ہے مجھ کو۔ اڳلی ڳالھ تے غور کرݨا ہے، قدردان لوگ، معرفت والے لوگ، جنہاں دے ذہن وچ منظر ہے، اور میں جتنے سجدے کروں وہ کم ہے، خدا سے کیا نہ ملا ہے مجھ کو۔ میں جتنے سجدے کروں وہ کم ہے، خدا سے کیا نہ ملا ہے مجھ کو۔ اور بی بی آہدی ہے، حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہے مجھ کو۔ واہ واہ۔ یا علی، بسم اللہ۔ بسم اللہ۔ یا علی، بسم اللہ۔ بسم اللہ۔ میرے مقدر کی ساعتوں میں یہ دن سہانا ملا ہے مجھ کو، میں جتنے سجدے کروں وہ کم ہے، خدا سے کیا نہ ملا ہے مجھ کو، اور خدا سے کیا نہ ملا ہے مجھ کو۔ حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہے مجھ کو، حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہے مجھ کو۔ اڳلے جملے تے غور کرݨا ہے، حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہے مجھ کو، حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہے مجھ کو۔ وت جناب اکبر دے پاسے ݙیکھ کے بی بی فرماندی ہے، بہت ہی خوش ہوں کہ تیری صورت میں اپنا نانا ملا ہے مجھ کو۔ واہ واہ، کیا بات ہے، بسم اللہ۔ یا علی، بسم اللہ، بسم اللہ۔ بہت ہی خوش ہوں۔ جی۔ کیا؟ بسم اللہ، بسم اللہ۔ اے مقرر کرے، مقرر کرے، بسم اللہ۔ میرے مقدر کی ساعتوں میں یہ دن سہانا ملا ہے مجھ کو۔ واہ واہ۔ میں جتنے سجدے کروں وہ کم ہیں، خدا سے کیا نہ ملا ہے مجھ کو۔ واہ واہ۔ اور حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہے مجھ کو۔ بہت ہی خوش ہوں کہ تیری صورت میں اپنا نانا ملا ہے مجھ کو۔ بہت ہی خوش ہوں کہ تیری صورت میں اپنا نانا ملا ہے مجھ کو۔ میرے اڳلے جملے چ ہک لفظ پیا آندا ہے، درپن۔ درپن۔ درپن آہدن شیشے نوں، آئینے نوں، اس چیز نوں جس چوں تصویر نظر آوے، جس وچ اصل دا عکس نظر آوے، جس وچ تصویر نظر آوے، عکس نظر آوے۔ اڳلے جملے چ لفظ پیا آندا ہے درپن، اس تے غور کرݨا ہے۔ بی بی آہدی ہے، حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہے مجھ کو، حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہے مجھ کو، اور بہت ہی خوش ہوں کہ تیری صورت میں اپنا نانا ملا ہے مجھ کو۔ وت جناب اکبر دے پاسے ݙیکھ کے بی بی فرمیندی ہے، دکھائی دے جس میں شکل سرور، توجہ، دکھائی دے جس میں شکل سرور، وہ پاک درپن بھی دیکھ لوں گی، میں اپنے آنگن میں چلتا پھرتا نبی کا بچپن بھی دیکھ لوں گی۔ کیا بات۔ بسم اللہ، بسم اللہ۔ بڑی نوازش، بڑی۔ امام زمانہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ اجر عظیم عطا فرمائے۔ اے تاں ہے دن دا منظر۔ واہ واہ۔ دن تے اپݨے مقدر تے ناز کیتا اور اپݨی خوشی دا اظہار کیتا۔ رات ہئی ثقلین شاہ 14 شعبان، جیڑھی اڳلی رات پئی آندی ہے نا، رات دے وچ بی بی نے وت اپݨے پتر نوں چایا، نہ صرف اپݨی قسمت تے ناز کیتا، خالق کائنات دا شکر ادا کیتا۔ شکر ادا کرݨ دے بعد بی بی اپݨی پاک حویلی دے بالکل سنٹر اچ آ کھڑوتی۔ توجہ، رات ہئی، چن ہئی چوݙویں دا فلک تے چڑھا ہویا۔ توجہ۔ واہ واہ، کیا بات ہے۔ شاعرانہ ذوق رکھدے ہو۔ کیا بات۔ چوݙویں دا چن فلک تے بالکل پوری آب و تاب نال چمکدا پیا۔ ݙیکھݨا میرے پاسے۔ واہ واہ۔ بی بی جݙاں اپݨی حویلی دے بالکل آ کھڑوتی نا سنٹر اچ، شالا میں سمجھا گھناں۔ بہت حساس جیہا منظر ہے۔ انشاءاللہ میں کوشش کریساں چھوٹے عزیزاں نوں وی سمجھا کے نا، بزرگ تاں ویسے دعا فرمیسن۔ اپݨی حویلی دے سینٹر وچ کھلو کے چوݙہویں دے چند دے پاسے ݙٹھا، توجہ، چوݙہویں دے چند دے پاسے ݙٹھا، بس اپݨے پتر حضرت علی اکبر دے چہرے دے پاسے ݙٹھا۔ واہ واہ۔ کیا بات، تیرا سݨݨ تے سمجھݨ دا صدقے۔ امام زمانہ تیرے تے راضی ون، جوان اے ہتھ سلامت راہوی، تیری خالق کائنات ہر ݙکھ تکلیف پریشانی دور فرماوے۔ چند ݙٹھا، چوݙہویں دے چند ݙٹھا، وت اپݨے پتر دے چہرے تے ݙٹھا۔ چند ݙٹھا، وت چہرے تے ݙٹھا۔ جݙاں بار بار حضرت علی اکبر دا چہرہ ݙیکھݨ دے بعد چند دا چہرہ ݙٹھا، چند دا چہرہ داغدار نظر آیا۔ واہ واہ، کیا بات، بسم اللہ، بسم اللہ۔ جݙاں چند دا چہرہ آیا نا داغدار، بی بی نے چند دے پاسے ݙیکھ کے ہک ڳالھ کیتی، جیڑھے نوں شاعر نے منظوم کیتا ہے۔ چند دے پاسے ݙیکھ کے، منظر ذہن وچ رکھݨا ہے، بی بی مسکرا کے چند دے پاسے ݙیکھ کے فرمائی کہ بتا بھلا تجھ کو کیا ہوا ہے، گھڑی گھڑی آتا جاتا کیوں ہے؟ واہ واہ، کیا بات ہے، بسم اللہ، بسم اللہ، واہ واہ واہ۔ بتا بھلا تجھ کو کیا ہوا ہے، گھڑی گھڑی آتا جاتا کیوں ہے؟ یہ کیسی بے چینیاں ہیں، آخر تو اتنے چکر لگاتا کیوں ہے؟ کیوں ہے؟ واہ واہ۔ یہ کیسی بے چینیاں ہیں، آخر تو اتنے چکر لگاتا کیوں ہے؟ اڳلی ڳالھ تے غور کرݨا ہے۔ بتا بھلا تجھ کو کیا ہوا ہے، گھڑی گھڑی آتا جاتا کیوں ہے؟ یہ کیسی بے چینیاں ہیں، آخر تو اتنے چکر لگاتا کیوں ہے؟ یہ کیسی بے چینیاں ہیں، آخر تو اتنے چکر لگاتا کیوں ہے؟ بی بی آہدی ہے، اگر اتاروں نقاب اکبر تو اپنا چہرہ چھپاتا کیوں ہے؟ واہ واہ، کیا بات۔ نعرہ حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ یہ کیسی بے چینیاں ہیں، آخر تو اتنے چکر لگاتا کیوں ہے؟ اگر اتاروں نقاب اکبر تو اپنا چہرہ چھپاتا کیوں ہے؟ اگر اتاروں نقاب اکبر تو اپنا چہرہ چھپاتا کیوں ہے؟ بی بی فرمائی، تو حسن اکبر سے گر ہے نادم تو اس حویلی میں آتا کیوں ہے؟ واہ واہ، کیا بات ہے، بسم اللہ۔ تو حسن اکبر سے گر ہے نادم تو اس حویلی میں آتا کیوں؟ بی بی آہدی ہے، چاند تیرا، توجہ، چاند تیرا حسین چہرہ، توجہ، نیاز حسین میرے لفظاں دے نال نال رہوݨ۔ بی بی آہدی، چاند تیرا حسین چہرہ میرے پسر کے حسین تلووں سے ماند ہے نا۔ چاند تیرا، بس سݨ، چاند تیرا حسین چہرہ میرے پسر کے حسین تلووں سے ماند ہے نا۔ بی بی آہدی، ہماری چھت پہ نہ آیا کر اب، ہمارا اپنا یہ چاند ہے نا۔ واہ واہ، کیا بات ہے، بسم اللہ، بسم اللہ۔ ہاں، بہو جی، خوشامد نہیں، میں راضی ہاں، امام زمانہ تیرے تے راضی ہووے۔ دنیا دے ہر ݙکھ، مصیبت، پریشانی توں خالق کائنات اسے ہم شکل پیغمبر دا صدقہ تیکوں محفوظ رکھے۔ بھرا تے بھرڄائی نوں آہدی ہے۔ میں آکھا کہ میں اے ہک ربط بݨیساں، ذہن اچ رکھ۔ حسین ویر، توں وی سݨ، تے میری بھرڄائی ام لیلیٰ، توں وی سݨ۔ اے جیڑھا تساں میکوں اکبر عطا کیتا ہے، اے تساں میرے تے احسان نہیں کیتا۔ قدیم سݨݨ والے لوگ، بھیݨاں والے بھرا ٻیٹھو، دھیاں والے پیو ٻیٹھو۔ بی بی فرمیندی ہے، میں بھیݨ ہووݨ دے ناطے میرا حق ہئی مبارک ݙیوݨا۔ بھرا تے بھرڄائی ہووݨ دے ناطے اپݨی عزت، جاہ و جلال اور عظمت دے مطابق تہاݙا حق بݨدا ہئی میکوں مبارکباد دی تے عوض انعام و اکرام اور دان کرݨا۔ اے تساں میرے تے اکبر ݙے کے احسان نہیں کیتا، بلکہ اے میکوں میݙا حق ملے۔ ملا میکوں میݙا حق ہے، لیکن اڄ دے بعد یاد رکھݨے، اس اکبر دی ماں میں زینب۔ بی بی آہدی، اس اکبر نوں پلیساں وی میں، پڑھیساں وی میں، تے جے ٹھر پئی تاں اکبر نوں پرنیساں وی میں۔ واہ واہ، اجر و قدر۔ سردار فرمیندن، زہرا دی دھی منظور ہے، لیکن میکوں جݙاں اکبر دی لوڑ پوسی، ضرورت پوسی، میں اکبر ولا گھنساں۔ آہدی، حسین، میں خالی ولی ہوئی ماں دی دھی ہاں۔ شریف کسے دا احسان رکھیندے نہیں۔ وعدہ کریندیاں صدیقہ ماء دی صدیقہ دھیاں، وعدہ کریندیاں ݙو ݙینہاں دا جھولی والا اکبر گھدی ویندیاں، 18 سالاں دا مس لہندا اکبر ولا ݙیساں۔ واہ واہ، واہ واہ، اجر و مس لہندا اکبر ولا ݙیساں۔ نالے حسین کلھا نہ ݙیساں۔ ہک اکبر جھولی والا گھدی ویندیاں، جݙاں توں منگسیں جوڑی نال ݙیساں۔ کیا؟ صدقے، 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 صدقے۔ بسم اللہ، میں لکھ دفعہ، کیا بات ہے۔ حسین ݙو ݙینہاں دا جھولی والا اکبر گھدی ویندیاں، نومولود اکبر گھدی ویندیاں، پالݨ دے بعد لہندی مس والا 18 سالاں دا اکبر ولا ݙیساں، نالے کلھا نہ ݙیساں، جوڑی نال ݙیساں۔ ہاں، مک ڳئی۔ قبلہ، بی بی نے ایسے انداز نال اپݨی اولاد توں زیادہ حضرت علی اکبر نوں محبت اور پیار ݙتی۔ محبت اور پیار ݙتا حضرت علی اکبر نوں اپݨی اولاد توں، سڳی اولاد توں زیادہ ایسے انداز نال پالیا۔ کم و بیش پوری 18 سالہ زندگی چ حضرت علی اکبر نوں کسے چیز دی کمی نہ محسوس تھیوݨ ݙتی۔ بزرگ فرمیندن، جݙاں شہزادہ ہویا نا کم و بیش 18 سالاں دا، شہزادے دے چہرے تے حسن و جمال دا ایسا نکھار آیا۔ ݙیکھ میرے پاسے، جیکوں لفظاں دی محنت نال پیار ہے۔ شہزادے دے چہرے تے حسن و جمال دا ایسا نکھار آیا، جیڑھی ڳلی وچوں شہزادہ گزر کریا، وسدے مدینے دے شہزادے دی راہ وچ آ کھڑوے نا، انگلیاں نال اشارہ کر کے آکھے نا، ایہا بھیݨ تے بھرا دا سانجھا پتر اکبر ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، مرحبا۔ پوری 18 سالہ زندگی چ شہزادے نوں کسے چیز دی کمی نہ محسوس تھیوݨ ݙتی، کسے توں کوئی چیز منگݨ نہ ݙتی۔ شہزادے دی ہر ضرورت بی بی وقت توں پہلے پوری کر چھوڑیا۔ ایہا توجہ ہے۔ جݙاں مظلوم نے چھوڑیا نا مدینہ، تے رستے وچ ہک ݙینہہ اپݨے وفادار بھرا حضرت، طبیعت گھبرا تاں نہیں؟ راضی تے ٻیٹھے ہو نا؟ میں چاہندا کہ چھوٹے عزیزاں تک مکمل مضمون پہنچاواں۔ ایہ امانت ہوندی ہے، میرا دل چاہندا ہے مکمل مضمون پہنچاواں۔ حضرت عباس نے فرمایا، عباس، توں تاں ڄاݨدا ہیں، ہݨ تاں ٻہوں تھوڑے ݙینہاں دا تیرا شاگرد ساݙا مہمان ہے۔ عباس، ایہ دل مدت توں سکدا ہے کہ اکبر کوئی چیز منگے، آکھ اپݨے شاگرد کوں، کوئی سوال کرے، کوئی چیز میرے توں منگے، کوئی فرمائش کرے۔ صرف حضرت حسین نہیں، اسی طرح شہزادے دی سڳی ماں میری پاک سیݨ ام لیلیٰ بھی سکدی ہئی کہ اکبر کوئی چیز منگے، کوئی سوال کرے تے میں عطا کراں۔ اکبر کوئی، آخر امام زمانہ جو ہن، کائنات دے وارث امام، اور بی بی کائنات دے امام دا حرم ہے، سکدی ہے، اکبر جیسا پتر کوئی چیز منگے تے میں عطا کراں۔ آخر حضرت عباس نے اپݨے نوخیز شاگرد کوں سݙا، علیحدہ مقام تے، دوران سفر مدینہ چھوڑ چکے ہن۔ فرمایا، اکبر، تیری سڳی ماں اور پیو دی خواہش ہے، اکبر کوئی چیز منگے، کوئی سوال کرے، کوئی فرمائش کرے تے او پوری کریں۔ شہزادہ مسکرایا، مسکرا کے عرض کیتا، چاچا، منگدے او ہن جینکوں لوڑ ہووے، میں کیوں منگاں؟ میں کوئی غریب ماں دا پتر ہاں۔ صدقے، میری ہر ضرورت۔ مرحبا، تیرا سوہݨا سمجھݨ دا صدقے۔ امام زمانہ تیری یہ مقام منظور فرماویں۔ کیا بات ہے، کیا روحانیت ہے، کیا منظوری ہے۔ امام زمانہ اس آستانے کو تا قیامت آباد و شاد رکھیں۔ ہمیشہ اسی طرح مظلوم دیاں محافل سجدیاں راہویں اور مومنین اتھے ٻہہ کے عبادت کردے رہویں۔ میں کیوں منگاں؟ میں کوئی غریب ماں دا پتر ہاں۔ قبلہ، سکی ماں اور پیو دعائیں منگدے ہن کہ اکبر کوئی چیز منگے، کوئی سوال کرے، کوئی فرمائش کرے، لیکن شہزادہ نہ منگیا، منگے تاں تاں ہا ضرورت ہووے۔ آخر کیا بات، کیا جملے؟ تساں شاید پچھلی مہربانی نہیں سݨا۔ پتر ہے حضرت علی اکبر جیسا، اور ماں تے پیو ہن حضرت حسین اور جناب سیدہ ام لیلیٰ جیسے۔ سکدن، دعائیں منگدن۔ ساری محنت اس جملے واسطے کیتی ہے جیڑھا میں ہݨ پڑھݨا ہے، ثقلین شاہ۔ بالکل کسے چیز دی کمی زہرا دی دھی محسوس نہیں تھیوݨ ݙتی۔ اس واسطے شہزادہ آہدے، اگر میں منگاں تاں، اگر میکوں لوڑ ہووے، ضرورت ہووے، دعاواں جو منگے نا، آخر ذات پروردگار نے میری سیݨ اور میرے سردار دی دعاواں نوں شرف قبولیت بخشا۔ اپݨی زندگی دے آخری دن حضرت علی اکبر نے اپݨی سکی ماں اور پیو تے اپݨی زندگی دا پہلا اور آخری سوال کیتا۔ نیاز حسین، توجہ، میں ہک دفعہ وت آکھساں، آخر ذات پروردگار نے میری سیݨ اور میرے سردار دیاں دعائیاں نوں شرف قبولیت بخشا۔ اپݨی زندگی دے آخری دن حضرت علی اکبر نے اپݨی سکی ماں اور پیو تے اپݨی زندگی دا پہلا اور آخری سوال کیتا۔ ہک چیز ماں توں منگی، ہک سوال پیو تے کیتا۔ اے ݙیکھیں میرے پاسے، ہک چیز ماں توں منگی، ہک سوال پیو تے کیتا۔ کیڑھا؟ ماں توں موت دی اجازت منگی، پیو توں پاݨی منگا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، جیویں، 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 جیویں۔ صدقے، صدقے۔ سکدے جو ودے ہن، اکبر کوئی چیز منگے تے دعاواں جو منگدے ہن۔ خالق کائنات نے حضرت علی اکبر دے آخری دن بی بی اور میرے سردار دیاں حسین، سردار حسین دیاں دعائیاں نوں شرف قبولیت بخشا۔ حضرت علی اکبر نے اپݨی زندگی دے آخری دن ماں اور پیو دی فرمائش پوری کیتی۔ ماں توں موت دی اجازت منگی، پیو توں پاݨی منگا۔ واہ واہ، واہ واہ، جیویں، جیویں۔ زہرا دی نونہہ تیری اپݨی قسمت۔ کیا بات ہے، کیا روحانیت ہے۔ صدقے، صدقے، صدقے۔ جیویں، جیویں۔ امام زمانہ تیریاں ساریاں شرعاً جائز خواہشات پوریاں فرما۔ جی، بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بالکل ہی ریت ہے۔ کیا بات، کیا بات۔ میری پاک سیݨ ام، سمجھ نہیں آندی کیڑھی ڳل پڑھاں تے کیڑھی چھوڑاں۔ ام لیلیٰ روایت کریندی ہے، بی بی آہدی، دوران سفر میں اکثر ݙیہدی ہاں کہ مظلوم کربلا اپݨے بستر تے موجود نہ ہن ہوندے۔ میں سمجھدی ہاں عبادت خدا اچ مشغول ہوسن۔ ہک دن جو میں اٹھی ہاں تاں اوں مقام تے کھڑوتی ہاں جئیں جاہ تے جوان پتر میرا حضرت علی اکبر آرام فرما رہیا ہئی۔ پتر دے چہرے توں نقاب لہا کے ہنجوں وسدیاں پئیاں، رو رو کے آہدے کھڑوتے ہن، لیت سوہݨی پئی، شالا بد نظراں توں محفوظ۔ صدقے، صدقے، صدقے۔ ہائے قبلہ، یہ توجہ ہے۔ مظلوم فرمیندن، ہر مجلس وچ بزرگ فرمیندن، حسین دے اس سوہݨے پتر دا ذکر نہ پڑھو۔ کیوں نہ پڑھو؟ تساں پڑھو تے سݨݨ والا بے توجہی کرے۔ میرے مظلوم امام ٹھڈا ساہ بھر کے فرمیندن، مومنا، تیں ݙٹھا جو نہیں، میرا اکبر ٻہوں اوکھا لتھا ہے۔ واہ واہ واہ۔ قبلہ، تیری توجہ کوں ݙیکھ کے، قبلہ صاحب، دو جملے مزید اس ضمن وچ میں چھوڑی وینداں۔ خاندان بنی ہاشم نوں اتنا پیارا ہے اکبر کہ تمام ہاشمی جواناں خیام توں روانگی دی وقت کہیں ہک ودعا کیتے، کہیں دو ودعے کیتے، کہیں ترائے ودعے کیتے۔ سب توں زیادہ سرکار وفا علماں والے سردار نے ست ودعے کیتے۔ لیکن سمجھ اسے ڳل دی نہیں آندی۔ رب ڄاݨے پاک زہرا دیاں نونہاں تے دھیاں نوں اتنا پیارا ہے حضرت علی اکبر۔ حضرت علی اکبر نے خیام توں روانگی دے وقت پورے 17 ودعے کیتے۔ روانہ ہویا جب پاک زہرا دی کسے نونہہ دا ویݨ آویا، اکبر، ہک دفعہ ول آ، میکوں لہندی مس چمائی آئیں۔ ول آویا۔ دوبارہ روانہ ہویا۔ اسے طرح وت پاک زہرا دی کسے دھی یا نونہہ دا ویݨ آویا، اکبر، ہک دفعہ ول آ، ہک دفعہ، آخری دفعہ مل آواں۔ آندا رہے، ولدا رہے۔ بی بی نے سݙائے جیڑھی بی بی 18 سال برقعے اچ پلیندی رہی۔ صدقے، صدقے۔ جݙاں روانہ تھئے نا تے چند قدماں دے فاصلے تک ڳئے خیام سادات توں، بی بی نے ہکل ماری، اکبر، ہک دفعہ ول آ، میکوں سینہ چمائی ونڄ۔ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات، کیا روحانیت۔ بہت منظور مجلس، بہت مقبول مجلس۔ امام زمانہ تیرے مرحومین دی مغفرت فرماوے، تیرے مال رزق اولاد وچ برکت عطا فرماوے، تیرے جملہ خواہشات پوریاں ہوون۔ بسم اللہ، میں راضی ہاں۔ ہاں، ہاں۔ پڑھو تاریخاں۔ اتنا پیارا ہئی حضرت علی اکبر زہرا دے لال نوں۔ تاریخ گواہ ہے۔ ٻہوں وݙا صابر ہے زہرا دا ٻچہ۔ تاریخ دیاں ساریاں کتاباں پڑھ، مقتل دیاں ساریاں کتاباں پڑھ، ٻہوں وݙا صابر ہے۔ حضرت عباس جیسے بھرا دے بازو چین، روندے رہن، اچا ویݨ نہیں کیتا۔ قاسم جیسے بھتیجے دے ٹکڑے چݨن، روندے رہن، اچا ویݨ نہیں کیتا۔ حتیٰ کہ جناب اصغر دا تیر چھکے، روندے رہن، اچا ویݨ سڳݨے چھا نہیں کیتا۔ ممبر گواہ ہے۔ بزرگ فرمیندن، حضرت علی اکبر دی سراندی ٻہہ کے زندگی چ پہلی اور آخری دفعہ مظلوم نے اتنے اچے ویݨ کیتے کہ قریب والے لوگ نہیں سݨے۔ اور تاریخ کربلا اچ کسے شہید دے قاتل نوں مظلوم نے بد دعا نہیں کیتی۔ اتنا پیارا ہس یہ پتر، بد دعا کیتی صرف اور صرف حصین بن نمیر لئی۔ آکھو بے شمار۔ بے شمار۔ بسم اللہ۔ ٻہوں اڳے نکل ڳیا۔ اپݨی ترتیب کوں جاری رکھیساں۔ میرے جملے یاد ہیں؟ 10 محرم دا ݙینہہ ہے۔ ماں توں موت دی اجازت منگی، پیو توں پاݨی منگا۔ 10 محرم دا ݙینہہ ہے، اس شہزادے دی سکی ماں مصلے عبادت تے ٻیٹھی ہے، زار و قطار روندی ٻیٹھی ہے۔ اپݨے آپ نوں آہدی ٻیٹھی، لیلیٰ، ہݨ تیرا لال نہیں بچدا۔ تے ہݨ تئیں اکبر نوں پیار کرݨا تاں کجا، توں تاں اکبر کوں رڄ کے ݙیکھ ہی نہیں سڳدی۔ یا عین اسے لمحے حضرت علی اکبر نے ماں دے خیمے دے اندر قدم رکھے، ادب دا سر جھکائے، ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدے، اماں میرا سلام۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بے انتہا خوش تھئی ہے پاک زہرا دی پیاری نونہہ۔ اٹھی، بسم اللہ۔ 18 سال توں سکدی ہے۔ حضرت علی اکبر دی شخصیت چ کجھ ایسی کشش ہے، جیڑھا بندہ ہک دفعہ ݙیکھیا، بار بار ݙیکھݨ واسطے دل کردا ہے۔ تے جیڑھی سکی ماں ہئی، اس دا دل کتنا سکدا ہویا۔ جݙاں حضرت علی اکبر نے آ کے کیتا نا سلام، اماں میرا سلام ہو، ٻہوں جلدی بی بی اٹھی، پتر نوں ہاں نال لائے، لاندی مس تے بوسہ ݙتے، وت ٻہوں دعائیں ݙتیاں۔ بی بی فرمیندی، اکبر، بزرگاں دے جملے یاد آ ڳئے، میں پڑھی ونڄاں، ثواب ہوسی انہاں نوں، انہاں دے درجات بلند ہوسن۔ بزرگ فرمیندن، پتر نوں 10 محرم دا ݙینہہ ہے، پتر نوں ہاں نال لا کے لاندی مس تے بوسہ ݙے کے وت دعاواں پئی ݙیندی، آہدی، اکبر، شالا تتی وا نہ لڳی۔ اکبر، شالا خضر دی عمر ہووی۔ اکبر، جتھ پیر ہووی، اتھ خیر ہووی۔ ماں دے سامݨے زمین کربلا تے ٻہہ ڳئے۔ بہت لمبا چوڑا مضمون، میں کوشش کریساں کہ مکمل ہی ہووے اور کوئی چیز راہوے بھی نہ، اور وقت دے اندر ہی پڑھاں، تیرے واسطے بوریت دا باعث نہ بݨاں۔ ماں دے سامݨے زمین کربلا تے ٻہہ ڳئے۔ کجھ دیر نہ ماں ٻولی ہے، نہ پتر ٻولے۔ تھوڑی دیر دے بعد بی بی فرمیندی، اکبر، 10 محرم دے ݙینہہ ماں دے کول خاموش ٻاہوݨ واسطے آئے ہیں؟ ݙیکھیں میرے پاسے، جیکوں لفظاں دی محنت نال پیار ہے، نیاز حسین ݙیکھیں میرے پاسے، یاقوتی لب متحرک ہوئے، ہولے ہولے آواز آئی، اماں، اڄ میں کجھ منگݨ آیا ہاں۔ ہݨ میں تیرے تے سوال کریندا، جیڑھی بی بی کم و بیش 18 سالاں توں سکدی ودی ہے، میرا لال کوئی چیز منگیا، جݙاں اسے پتر آکھا ہوسی کجھ منگݨ آیا، بی بی کتنی خوش ہوئی ہوسی۔ او جوان اولاد۔ ذرا اندازہ کر، بے انتہا خوش ہوئی پاک زہرا دی پیاری نونہہ، جیڑھے لفظاں دی محنت سݨدے ہو۔ جݙاں شہزادے نے آکھیا کہ میں کجھ منگݨ آیاں، بی بی ٻہوں خوش تھئی۔ آہدی اکبر، میں تاں مدت توں سکدی ودی ہاں، میرا لال کوئی چیز منگے تے میں ݙیواں، میرا لال کوئی فرمائش کرے تے میں پوری کراں، میرا اکبر منگے تے میں عطا کراں۔ اکبر منگ۔ ہݨ میرے پاسے ݙیکھیں۔ جݙاں ٻہوں خوش تھی کے بی بی نے آکھیا نا، اکبر منگ، شہزادے نے ناز بھرے انداز نال آکھیا، اماں، میں عام سوالی نہیں، میں عام تے معمولی منگݨ والا نہیں، بلکہ میں جعفر طیار جیسے رئیس اعظم دی نونہہ دا پتر ہاں۔ صدقے، صدقے، شالا میں سمجھا گھناں، جملہ اتنا اوکھا نہیں، ضرور قیمتی ضرور ہے، لیکن اوکھا نہیں۔ اگر توں کوشش کر، انشاءاللہ توں ضرور سمجھ گھنسیں۔ اماں، میں عام سوالی نہیں، میں عام منگݨ والا نہیں، بلکہ میں جعفر طیار جیسے رئیس اعظم دی نونہہ دا پتر ہاں۔ جݙاں شہزادے نے ناز کر کے آکھیا نا ثقلین شاہ، میں عام سوالی نہیں، میں جعفر طیار جیسے رئیس اعظم دی نونہہ دا پتر ہاں، عام سوالی نہیں، جعفر طیار جیسے رئیس اعظم دی نونہہ دا پتر ہاں۔ بی بی فرمیندی ہے، اکبر نہ گھبرا، اگر توں عام سوالی نہیں، توں جعفر طیار جیسے رئیس اعظم دی نونہہ دا پتر ہیں، عام معمولی مستور میں بھی نہ، میں بھی جوانانِ جنت دے سردار دی زوجہ ہاں۔ صدقے، کیا بات ہے، تیرا سݨݨ تے سمجھݨ دا صدقے۔ تیری ماں کوئی عام تے معمولی مستور نہیں۔ اکبر، جیڑھی رمزیہ جملہ، بہت گہرا جملہ، اگر میں سمجھا ݙتا، منبر دی قسم ہے، میں سید وعدہ پیا کرینداں، بشرط زندگی، اگر توں زندہ رہ ڳیوں تے میں بھی زندہ رہ ڳیوں، آندی اسے ݙیہاڑ تک یاد نہ رہیا، مدینے والے سرداراں توں خیرات بھی نہیں۔ میں عام سوالی نہیں۔ اکبر، جے توں عام سوالی نہیں، تاں عام تے معمولی مستور میں بھی نہ۔ میں جوانانِ جنت دے سردار دی زوجہ۔ اکبر، جیڑھی چیز تیں منگݨی ہے، اگر اس دنیا تے موجود نہ ہوسی، جنت چوں فوراً منگا ݙیساں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اڳلی ڳل سمجھے؟ اے نہ آکھے جنت چوں فوراً منگا ݙیساں۔ شہزادے نے ادب دا سر جھکایا ہے۔ متفکر اور پریشان حال آدمی طرح زمین کربلا تے لکیرے مارس، ٹھڈا ساہ بھرس۔ آہدے ماں، ارمان اس ڳل دا ہے، افسوس اس ڳل دا ہے، جیڑھی چیز میں منگݨی او جنت وچ ہی موجود کوئی نہیں۔ نہیں سمجھا سڳا، میں ناکام ہو ڳیا۔ یقین کرو، میں جملہ نہیں سمجھا سڳا، یہ میری ناکامی، تیرا قصور نہیں، تیں توجہ پوری کیتی۔ وجہ کیا ہے؟ میں نہ سمجھا سڳا۔ جے اماں، جیڑھی چیز میں منگݨی ہے، او جنت وچ ہی موجود کوئی نہیں۔ بسم اللہ۔ کیا واقعی تیں سمجھے؟ امام زمانہ تیرے تے راضی ہوئے، توں واقعی سمجھ ڳئے۔ جیڑھی چیز شہزادہ منگݨ آیا ہے، او جنت وچ موجود کوئی نہیں۔ جݙاں شہزادے نے آکھیا نا، جیڑھی چیز میں منگݨ آیا، جنت وچ موجود کوئی نہیں۔ ہک لمحہ بی بی خاموش ہو ڳئی۔ لمحے دے بعد آہدی، اکبر نہ گھبرا، جیڑھی چیز تیں منگݨی ہے، توں منگ، میں امام زمانہ دا حرم ہاں، تے امام تقدیر تے قادر ہوندا ہے، امام تقدیر تے قادر ہوندا ہے، میں امام زمانہ دا حرم ہاں، تیں جیڑھی چیز منگݨی ہے، کائنات دے جس کونے تے موجود ہوسی، تیرے منگݨ دی دیر ہے، میرے حاضر کرݨ دی دیر نہ ہوسی۔ صدقے، ہݨ سمجھیں، ہݨ سمجھیں، اڳے نہیں سمجھیں۔ واہ واہ، واہ واہ، مرحبا، آفرین، آفرین۔ اکبر منگ۔ ہݨ ماں دی خوشی ݙیہدے، وت اپݨے سوال تے غور کرے۔ ٻہوں اوکھا سوال۔ کیا بات، کیا بات، معرفت آلے لوگ۔ ماں دی مسرت و شادمانی ݙیہدے کہ پتر، ماں تے اس واسطے خوش ہے، میرا لال کوئی چیز منگدا پئے۔ پتر اپݨے سوال تے غور کرے، اپݨے آپ کوں آہدے، اکبر، توں جوان ہیں، ماں ضعیف ہے، ایسا نہ ہووے توں سوال کریں تے ماں مر ونڄے۔ واہ واہ، واہ واہ، جی۔ ایہو خیال جو ہے، پہلے رنن نہیں، ہݨ بے ساختہ شہزادے دی اکھیں وسیاں۔ ماں دے سامݨے جو جوان پتر روندے، او جوان اولاد ہے۔ ماواں دا دل ٻہوں نازک ہوندا ہے، پر جوان پتر ماں دے سامݨے، او بھی حضرت علی اکبر جیسا جوان پتر۔ بسم اللہ۔ مس لاندا پتر ہووے، ݙاڑھی لاندی پئی ہووے، ماء دی مدت دی خواہش ہووے، کوئی چیز منگے تو سوال پیا کردا ہووے، ماء کتنی خوش ہو، واہ واہ واہ۔ ایسا نہ ہووے توں سوال کریں تے ماء مر ونڄے۔ ایہو خیال جو آئے، بے ساختہ ہم شکل پیغمبر دیاں اکھیں مسیاں۔ ماء دے سامݨے جو جوان پتر رونے، بی بی برداشت نہیں کر سڳدی۔ آہدی اکبر، نہ گھبرا، جو بھی منگݨے منگ، میں خالی ولݨ والی دی نونہہ ہاں۔ اکبر، صدیقہ دی نونہہ ہاں، خالی نہ ولیساں۔ جݙاں بی بی نے وعدہ کیتا نا، خالی نہ ولیساں۔ ہݨ شہزادے کوں پک ہویا ہے، کیڑھی ڳل دا؟ نہ میں خالی ولداں تے نہ ماء دی زندگی نوں خطرہ ہے۔ ہݨ شہزادے نے سوال کیتا ہے، استغفر اللہ ربی و اتوب الیہ، یا امام زمانہ علیہ السلام، ادرکنی فی سبیل اللہ۔ ہݨ شہزادے نے سوال کیتا ہے، جݙاں پک ہو ڳئے، نہ ماء دی زندگی نوں خطرہ ہے تے نہ میں خالی ولداں۔ سوال کیتا، کیڑھے انداز ہے؟ آہدا اماں، میں موت دو ویندا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ۔ آہدا اماں، میں موت دو ویندا۔ ایویں تڑپیے جیویں پکھی نوں ڳل لڳدے۔ اٹھیے جوان پتر نال اٹھے۔ آہدی لال انصاف کر، میں تیری سکی ماء۔ مدت توں سکدی ودی ہاں، میرا لال کوئی چیز منگے تے میں ݙیواں۔ تیں اڄ آ منگیے کیڑھی چیز، موت دی اجازت۔ آہدی اکبر لال، میری حسرت ہئی جیڑھے دن دا تیکوں سئیݨ دے حوالے کیتے، توں جوان تھیسیں، تیریاں خوشیاں ݙیکھساں۔ صدقے، صدقے۔ آہدی اکبر لال، جس دن دا تیکوں سئیݨ دے حوالے کیتے، اسے آس تے جیندی ودی ہاں، میرا اکبر جوان تھیسی، میں اکبر نوں سہرے پیساں۔ آہدی لال، تیری شادی واسطے میں کئی سہرے کپڑے ڳاہݨے بݨا رکھے، لیکن وقت نے مہلت نہیں ݙتی، تقدیر نے مہلت نہیں ݙتی۔ ہݨ اتنا کر، صرف اتنا کر، صرف ہک لحظہ آ میری جھولی وچ سم ونڄ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، جیویں، جیویں۔ مولا تیرے جواناں دی حیاتی دراز۔ ہک لحظہ میری جھولی وچ سم۔ اماں او، جھولیاں وچ تے چھوٹے ٻال سمدن، میں تاں 18 سالاں دا جوان۔ جے مصلے تے ٻہہ کے عبادت کریں، ثقلین شاہ میرے لفظاں دے نال نال رہ، اللہ نواز ݙیکھیں میرے پاسے۔ جݙاں آکھے میں تاں 18 سالاں دا جوان، منہ تے ماتم کیتے سوہݨے پتر دی ماں۔ آہدی لال، بے شک توں پھپھی زینب واسطے 18 سالاں دا جوان۔ آہدی اکبر لال، میرے واسطے تاں جھولی والا اکبر۔ آہدی لال، میں تاں ایویں سمجھیساں خالق نے میکوں اڄ عطا۔ صدقے، صدقے، صدقے۔ جی، کیا ماحول بݨائے۔ جی، جی، صدقے، مرحبا۔ کیا بات۔ ماں نے جھولی بݨائی۔ جوان پتر نے ٻڈھڑی ماں دی جھولی سر رکھی۔ پتر نوں پیار کریندی ٻیٹھی ہے، ہاں نال لیندی ٻیٹھی ہے، منہ چمیندی ٻیٹھی ہے، دعاواں ݙیندی ٻیٹھی ہے، زارو قطار روندی ٻیٹھی ہے۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، اللہ، رب ڄاݨے کہیں بد نظر دی نظر لڳی ہے۔ واہ واہ، واہ واہ۔ آہدی لال، میں تاں مدت توں ودی سکدی ہاں، میرا لال کوئی چیز منگسی تے میں عطا کریساں۔ قبلہ، مختصر کلام۔ پتر دی شادی والیاں جتنیاں پوشاکاں چائی ودی ہئی، ہک پوشاک چیندی ہے، چمیندی ہے، پتر دے بدن نال مس کریندی، وت دوبارہ چم کے اسے صندوق وچ رکھ چھوڑیندی، وت ݙوجھی پوشاک چیندی۔ مسح کریندی رہی ہے، چمیندی رہی ہے، چم چم کے بدن نال مسح کریندی رہی ہے، چم چم کے رکھیندی رہی ہے۔ قبلہ قیامت دا منظر ہے، جݙاں بی بی نے شادی والا ڳانا چائے، صدقے، صدقے۔ ممبر گواہ ہے، بزرگ فرمیندے، بی بی نے پتر دے بازو نال ڳانا ٻنھݨا شروع کیتا۔ شہزادے دی کیڑھی حالت ہے؟ شہزادے دی اکھیں بند ہن، ماں دی جھولی چ سر رکھو ہے۔ ممبر گواہ ہے، بزرگ فرمیندے، کربلا دی زمین اوں ویلے ہلی ہے جݙاں بی بی نے شادی والا سہرا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ حق بݨدا ہس، جس طرح پوشاکاں مسح کیتیاں، بدن نال رکھ چھوڑیاں، جس طرح ڳانا مسح کیتا رکھ چھوڑس، اسے طرح سہرا بھی مسح کریا رکھ چھوڑیا۔ لیکن نہیں، ممبر گواہ ہے، سادات غیر سادات، ݙیکھسو میرے پاسے، بی بی نے سہرا صرف مسح نہیں کیتا، بلکہ جوان پتر دی پیشانی تے سہرا سجاوݨا شروع کیتا ہے۔ نیاز حسین ݙیکھیں میرے پاسے، حالت کیڑھی ہے؟ سجیندی سہرے، ݙیندی چہرے۔ واہ واہ، واہ واہ۔ سجیندی سہرے، ݙیندی چہرے۔ جوان پتر دی اکھ بند ہے۔ سجیندی سہرے، سجیندی سہرے، ݙیندی چہرے۔ کربلا دی زمین اوں ویلے ہلی ہے، بی بی نے منہ پاسے مدینے دے کیتے، ہتھ دراز کر کے آہدی ہے، صغریٰ، ہݨ تاں آویں آ، اکبر سہرا پائے۔ واہ واہ، واہ واہ۔ صغریٰ، ہݨ تاں آویں آ، تیرے ویر سہرا پائے۔ عین اسے لمحے شہزادے نے اکھ کھولی، کیا ݙٹھے؟ ماں دے چہرے تے موت دی زردی، منہ پاسے مدینے دے کیتی ٻیٹھی ہے، صغریٰ نوں ہکلاں مریندی ٻیٹھی ہے۔ فرمیندن، اماں وو، کیا ٻیٹھی کریندی ہے؟ منہ تے ماتم کر کے آہدی ہے، میݙا لحظے دا مہمان اکبر تے رکھوال ہووی پنج پاک۔ رو کے آہدی ہے، وارو وار رکھیندا ونڄ ایہا کل پوشاکاں پا کے، وارو وار رکھیندا ونڄ۔ صدقے، صدقے، بسم اللہ۔ او وارو وار رکھیندا ونڄ ایہا کل پوشاکاں پا کے۔ میݙا لحظے دا مہمان اکبر تے رکھوال ہووی پنج پاک، تے وارو وار رکھیندا ونڄ ایہا کل پوشاک۔ اڳلی ڳالھ سمجھے، بسم اللہ۔ مرحبا۔ اماں او پوشاکاں کیوں پویندی اے؟ آہدی اکبر، اڄ دیگر ویلے تیݙے سہرے کپڑے تے جݙاں لٹسن جانجی آ کے، آکھساں میݙے چن دے تن دی میل آئی، جیڑھی لٹی ہم شان۔ میݙے تن دی میل سمجھ کے، بسم اللہ۔ مولا، تیری اولاد نوں اولاد نرینہ عطا فرما۔ بسم اللہ۔ جݙاں ماں نے ایہا ڳالھ کیتی، لال، اڄ دیگر ویلے تیرے جانجی آسن، تیری ماں تیری شادی دا تمام سامان، سہرے، کپڑے، ڳانے، ہر چیز تیرے تن دی میل سمجھ کے لٹا چھوڑیسی۔ نیاز حسین، مولا تیرے جواناں دی حیاتی دراز فرماوے۔ ݙیکھیں میرے پاس، جݙاں ماں نے ایہا ڳالھ کیتی، شہزادے نے ماں دی جھولی چھوڑی، چند قدم پچھے ہٹے، اپݨے ہتھوں ہک مندری لہائی ہے۔ سیدو، ݙیکھسو میرے پاسے، مندری لہاوݨ دے بعد آہدا ہے، اماں ہتھ ودھا۔ بی بی نے ہتھ ودھائے، مندری ماں دے ہتھ تے رکھ کے ٻہوں رنائے جناب صغریٰ دا وی، رو کے آہدے، اماں ٻیا ہر شے توں لٹوا چھوڑے، تے ایہا چیز نہ مول لٹاویں۔ کرݨا کیا ہے؟ ونڄ ݙیویں فاطمہ صغریٰ کوں، جݙاں وطن تے، جݙاں کݙاہیں قسمت وطن تے گھن۔ بسم اللہ، بسم اللہ۔ آیا اکبر۔ بسم اللہ۔ میری طرفوں میری نکڑی بھیݨ نوں پیغام ݙیوݨ۔ کیڑھا پیغام؟ آکھیں صغریٰ تیݙا ویر کلھا پرنا چھوڑائے، تے نہ صغریٰ رنج مناویں، تے اے مندری پلوں بناوی ہے، بندی عید تے من پا۔ ٻانگ لہا اکبر نوی۔ سکی ماں نال وداع کرݨ دے بعد پالݨ والی ماں دے خیمے تے حالت کیڑھی ہے؟ شہزادے دی تحت الحنک ولی ہوئی۔ جݙاں جناب زینب سلام اللہ علیہا دی دید پئی ہے، بی بی the اکھیں وسی۔ شہزادے نے عرض کیتے، اماں او، تساں ناراض ہو؟ منہ تے ماتم کیتا، یا بی بی، رو کے آہدی، تیکوں کئیں آکھیا ناراض ہاں میں؟ واہ واہ، واہ واہ، واہ، صدقے۔ تیکوں کئیں آکھیا ناراض ہاں میں، تے میݙیاں اکھیاں دی